وش اتک ات منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ءَ وشدل ءُ شادان بات ئے۔ انچو کہ ما اولی تامر ءِ تہا ابرمی چیز ءُ دود ربیدگانی باروا گپ ءُ تران کتگ ءَ۔ ابرمی چیز ہما کہ انسان ءِ ہرچ راجے ءَ آئی ءَ چہ وتی جند ءِ ہما ابرم ءَ یعنی فطرت ءَ چہ گون انت ءُ ربیدگ ہما کہ آ رواج گپتگیں چیز کہ ہما راج، ہما ٹک، ہما کٹم آئی ءَ رواج دنت۔ نوں بلے ما، مئے سرحال ابرمی چیزانی ءُ ربیدگ ءِ دود ربیدگ ایں۔ باید ایں کہ ما وتی دود ربیدگانی سرا یا وتی رہبند ءِ سرا کار بکنیں، بلے ما ہمے گندگا ایں کہ رسانکدراں ہنچیں چیز شنگ بوگا ایں یا ایرگیج بوگا ایں کہ آ مئے بلوچ راج ءِ دود ربیدگاں گوں ہمگرنچ ءُ نہ آں، نا گوں مئے ابرمی چیزاں ءُ نا دود ربیدگاں۔ نئے آ مئے دود ربیدگ ءِ بہراں، بلے مئے نام سرا شنگ بوگا آیاں۔ باید انت چش مہ بی۔ بلوچ راج ءَ چہ دزبندی ءَ ہما چیزاں ایرگیج بکن ئے اے رسانکدرانی تہا کہ آ گوں بلوچ راج ءِ دود ربیدگ ءَ گوں ہمگرنچاں، گوں بلوچی زبان ءَ گوں ہمگرنچاں۔ مئے جند ءِ تب ءُ زبان ءِ کالب ءِ تہا کاینت ءُ ہما چیز ایرگیج بکن ئے۔ ہما چیز کہ بلوچ راج ءِ زبان ءِ دیمروی ہاترا ایں یا بلوچ راج ءِ کجام تہر ءِ تہا آ بلوچ راج ءِ زبان ءَ یا بلوچ راج جند ءَ فائدہ داں، آئی ءَ شنگ بکن ئے۔ دگرانی چیز پہ وتی نام ءَ کنگ، منی ہیال ءَ ہما اسپیتیں گد سرا سیاہیں لپگ جنگ۔ انچوش کہ یک تازی یے یا کرگوشکے رندا کپتگ ءَ، بلے آئی گپت ءُ رسینت کت نہ کت۔ گڑا جست کت کہ تو کسان ئے، تئی پاد کسان ءَ، منی پاد دراج ءَ، بلے من ترا رسینت کت ءُ گپت کت نہ کناں۔ گڑا کرگوشک ءَ گوشت کہ من پہ وتا تچان ءُ تو پہ دگر ءَ۔ باید انت کہ ما بلوچ راج پہ وتی واہگانی سرا کار بکنیں، دگرانی واہگانی سرا کار مکنیں۔ دگرانی، چو کہ تازی ءَ پہ دگر ءَ مہ تچیں، پہ دگر ءَ صحبت مہ کنیں۔ بایدیں پہ وتی دود ربیدگانی سرا، وتی واہگانی سرا کار بکنیں، وتی استیں سوت زیملانی سرا دوچاپی ءُ چاپ ءُ گانا بکنیں۔ وتی دود ربیدگانی تہا کاربند ببیں، گڑا ما شرپدار بیں۔ انچوش کہ اگاں ما دگرانی دود ربیدگانی سرا کار بکنیں یا دگرانی زبان سرا کار بکنیں، آ شرپے کہ آ وتی ادیب ءُ ندکار ءُ لبزانک ءِ تہا وتی مردمان دیاں، بلوچ راج ءِ ادیب ءُ ندکاراں نہ دیاں۔ بلوچ راج ءِ ندکار بایدیں وتی زبان ءِ سرا کار بکناں، چیا کہ آ بلوچ راج وتی نبشتہ کار، وتی ادیباں باز شرپ بخشاں۔ بلے آ اگاں دگہ زبان ءِ سرا کار آیاں ءُ کار کنگ آیاں، آہاں آ شرپ نہ رسی کہ بلوچی زبان آرا عزت ءُ شرپ بخشیت۔ چیا کہ بایدیں کہ ما پہ وتی واہگانی سرا کار بکنیں، بلوچ